ሰይዳ ንጎሰን ራሰን አዳሃ ራሰን ቀዳሰን ተፋሰ አድግል ሰበዝል አራራይ የግረፉና ሰበለለዋ ትግራይ ለአረራይ ተወለድና ናአረር ለአረራይ ተፈጠርና ናአረር ለአረራይ ተወለድና ናአረር ለአረራይ ተፈጠርና ናአረር لحزن اي سلاس عامت زانتا بروعت لي اي يبدأ كنت سوئي لي تيوريتيكال كما يلوكم زمرس نشتاي كار إذا لي انصار درق نفقار سنان نحلنا انصار درقي زبل تعش بينيرنا بقى خلن قارسي انصار درقي نتيق قارسي موسى زبل نير مسينا سماينا سلستن عامت مهرت تكون ديشن تغيري درق مدمساس زبل درق مستدم سسخي ታይን ኹን ዝብል ዝነበረ ቲዮሪ ብግልጽ ይተዋህበና ታይ ይተዋህውና ወያናይ ዲሞክራሲያዊ ጋዜጠኛ ኮይንኩም ትቁጽሉ ይተዋህል ሕዝት ወያናይ ዲሞክራሲያዊ ጋዜጠኛ ዝበሃል ሕማኡውን የውፅዩ ጽቡቕውን የውፅዩ ኣብ ካልኦት ዓድታት ኣብ ኣዲስ ኣበባ ማለት እዩ ብዙሓት ናይ ግሊ ጋዜጣታት ተብላ እንተለዋ ኣብ ትግራይ ናይ ግሊ ጋዜጣ ከይወፅእ ተሒዝናያ ዝመፃና ሓንቲ ሓንትን እንኮን ንሳት ትቕፅል ተባሂሉ ቀፂላ ንሳ ስፔስ ኣይነበረ ስለዚ ወያናይ ዲሞክራሲያዊ ተኣሽሙ ክንበሃል ተለና ድማ ጥብቂ ቁፅፅር ተገቢርና ኢና ንኸድ ነርና ብጥብቂ ቁፅፅር ሓደ ሰብ እዩ ዘንሽከርክራ ፋሚድያ ንሱ ብዝሃበና ኢና ንውሕዝ ከድና ክእልና ንሕና ተኣኪምና ዝነበርና ካልኦት ኣማራፅታት ናይ ጋዜጠኝነት እውን ክነብሩና ይክእሉ እዮም ሽዑ ክንወፅእ ግን ኣይከኣልናን ካልኦት ኣማራፅታት ኣብ ትግራይ ዝተኸፍታ ስለዘይነበራ ንሕና እውን ንቕሓስ ስለዘይነበረና ድሓር ኣብታዊ ዲሞክራሲ ወይ ድማ ልምዓተ ወያናይ ዲሞክራሲያዊ ጋዜጠኛ ማለት ፅቡቕ እውን ሕማቕ እውን የውፅእ ይበሃል እዩ ንሕና ግን ፅቡቕ ጥራሕ እምበር ሕማቕ ከይነውፅእ ብጥብቂ ክትትል ይግበረና ነይሩ ሕማቕ ተኮይኑ ማ ኣቐዲምና ገና ሕማቕ እውን ከይፍጠር ነቲ መንግስቲ ተቃወሞ ከይመፅኦ እዩ ዝፈርሐ ዓለም ኣብ ትግራይ እውን ተቃወሞ ከይመፅኦ ተን ናይ ኣዲስ ኣበባ እውን ናይ ግሊ መፅሄት ከይመፃናውፅ ቆሻሻ ወረቐት ተባሂለ ሓቂ ቆሻሻ እውን እየ ነረ ነፍተበታሕሊ ወገን መብዛሕት ግን ቆሻሻ መዓሸ ካብ ጥርናፈ ማለት እዩ ኮይኑ ኣብኡ ከይንኸይድ ትሒዝና ዝመፃና ቃልሲ ሕልና ከበደና ኣብዚ እውን ከይነብል ጥርናፈ ኮነ ከርኡ ኢልካ ተታሒዝካ ከይትወፅ እውን ኢኮኖሚ ኮነ ናበይ ትወፅ ትኽእል ኣብታ ዝበሉ ኳ ድሓር ሓደሓደ መዓልቲ ኣቐዲምና ሰባት እውን ከይ ኣጫሂ ዝወፀ ሓሳብ እንተልዩ ወይ መሰሉ ዝጠይቀ ሰብ እውን ወቅዕ ነርና ኢና ይሉ ድሓር ናማዕበለ መፅኡ ኩነታት ናማዕበለ መፅኡ ናማዕበለ መፅኡ ያው 97 ኣድማ ኮይኑ ሕቶም ምፅኣ ጀሚርና ኣለና እንታይ እዩ ዝነገር እዚ ኣብቲ ጥቕና ፈሊና ክነብርስ ተወሰነ ካብ መንግስትን ካብ ተኣሽ ኣብ መንግስቲ ቁፅፅር እዩ ሚድያ ከምስረት ከሎ ዓለም ካብ መንግስቲ ቁፅፅር ወፃኢ እዩ ኣብዓይ መንግስቲ ገለ መለስ ስኩኢሉ ኣባህል እዩ ራብዓይ መንግስቲ ኣይኮነን ኢስቴት እዩ ራብዓይ ዓንዲ እዩ ባይዘወይ ኣብዚ ግን ኣብ ዓለም ክፍጠር ተሎ ብግሊ እዩ ተፈጢሩ ኣብዚ ግን ክፍጠር ተሎ ክፈጠሩ ብመንግስቲ እዩ ተፈጢሩ ናበይ ይፈለኽ የብልካ ዋላ ኢንፍራስትራክቸር ተሰርሐ ንስ እዩ ድሓር ከይንወፅ እውን ትኸርድና ማለት እዩ ድሓር ከምኡ ኮይኑ ከምኡ ለሚድና ለሚድና እንትንመፅእ ናማዕበለ ምስ መፀ ኣቱም ሰብ ቁሩብ ፍትሒ እንደነብሎ እንዳበልና ንጥይቕ ነሩ ከይንወፅ ግን ከመይ ገ ድሓር መጨረሻ እቶም ዝነቕሐ ሰብ ማለት እዩ ሓደ ጋዜጠኛ ወዲ 50 ዓመት ንልዕሊኡ ክኸውን ከሎ እዩ ጋዜጠኛ እየ ምባል ዝጅምር ባይ ዘሎ ኣብ ዓዲ ኣብቶም ምዕበላት ዓድታት ሲኒየር ሪፖርተር ዝበሃሉ ሰያባት እዮም ዓበይቲ እዮም ኣባና ግን ገና ወዲ 20 ዓመት ኮንካ ትብል እሞ ድሕሪኡ ስየበት ምስ ጀመርካ ትወፅእ ሓደ ሰያብ ጋዜጠኛ የለን ብ ትግራይ ነገር የለ ምክንያቱ ምስ ነቕሐ ወድያዊ እዩ ዝወፅእ ካልኦት እዮም ዝትክእዎ ምስ ነቕሐ ይወፅእ ምስ ነቕሓላ ምስ ነቕሓላ ምስ ነቕሓላ ኩላና ኣብ ክንሰርሐሉ ዝግባእ ግዜ የውፅኦምና ምክንያቱ ሓደ ጥያቄታት ተቕርብ ተለካ ኮንፈር ተበለ ይኮንካ ንዓት ምስ ወፃና እቲ ሚዳት ናይ ፈረስ ጀነሬሽን ቶማይ መጀመርያ ንበሩ ንበርሃ እዮም ንበርሃ ሃይለ ቶም ሰከንድ ጀነሬሽን ንሕና ኢና ኣብዚ ኒና ካብ ዶክተር ሃይለ ጀሚርካ ሰርድ ጀነሬሽን ዞም ሒዙ ዘለዉ እዮም ሰርድ ጀነሬሽን ሒዞ ሞ እቲ ቴክኖሎጂ እውን ተወኒኑ ኩሉ ነገር ተቢሉ መንግስትን ምድብን ግን
كرو أبي الحزب والحزب كم قاس قاسي قال ما قستي كوس فرح ما قستي هذي أنا ما خيل علب تعم سلز فرح زخوانات بقى تيرة ملي مستيك يتفطر تعم يستنك أزي زوزني هم يدان زارو ولا زلنا تصو على تني نبيت مخرين هاي كون أنجن في براكتيكا حال سوية أو حال بيت صحفات كوينو أكيو ميدا كوميتي مدى زهور أزي قوم ليك كان حزب تزاري وكايو فيت كيوني تلك فصل ما يقول عاين أسك حزن ما حنحسو كما قلنا نقول عوز نتسي إحنا خلنا وكأس ما ليش نحن حسون ما نتو عوز الله تعيشون ولا رقنا في التالي فلوجد حق خزارة تخوين حزون من قستن ميديا نفالال تفالالي فاين لاي لبوهار من قست تسألك أي أطوم على تيكونا أنفت كيف يخليه سرعاتي حلو مطني حاس كأوز أي تنقل ميديا تاتون هم الآن جمرة يبلع أشياء بوين إذا عنده ظل حسين أقول فاين لا عند حتى تغير له ملك التزيت تغير أيقون ميديا زقلقل نهزبون نبروفيشنوني نبروفيشنو حتى تقول نهزود ما يقلقل قنت تيور نعرسون غوفرنمنتيو تقرأي تلفزيون دمت أنا تي ام اتش دادويت توسيكاس حموشتين مون لما أنت مشان ترايين زينان حموشتا مدبر تلفزيون ينبر حموشتا استفال عليها تلفزيونات يكونان أزي نايب علنا نايت محبر ابن مالي مرسي ومهر عنت الواؤزن لهم حتى تيوهم حد قازي تانيا تحتى تيو professional independence زيو القازي تانيا professional زي ما عبال القازي تانيا نتس أخوينو بنتس أخوصي وكسرح بنتس أخكار أخر وشتي أي خير ذكر أخر مانديتن عدلون من يولون سلزي أوزي نحن سرح زلنا زي الأمنة اللني نمويو نهزو زحالي ميديا زقلقل نهزبون نبروفيشنوني نبروفيشنو حتى تقول نهزود ما يقلقل قنت تيور نعرسون غوفرنمنتيو تقرأي تلفزيون دمت أنا تي ام اتش دادويت توسيكاس حموشتين مون لما أنت مشان ترايين زينان حموشتا مدبر تلفزيون ينبر حموشتا استفال عليها تلفزيونات يكونان أزي نايب علنا نايت محبر ابن مالي مرسي ومهر عنت الواؤزن لهم حتى تيوهم حد قازي تانيا تحتى تيو professional independence زيو القازي تانيا professional زي ما عبال القازي تانيا نتس أخوينو بنتس أخوصي وكسرح بنتس أخكار أخر وشتي أي خير ذكر أخر مانديتن عدلون من يولون سلزي أوزي نحن سرح زلنا زي الأمنة اللني نمويو نهزو زحالي كابزو خون يكون بوليتيكا وقلنا نسعى زخون سب يحزو أين خدم بوليتيكا وقدمنا نمان نحبرة تسبوني أبزو خون شكر زودو أزول لحزي ناي سرعة تسقم يلل قلت سؤال أنا نقركم أب سرعة قلز بحالو اللمبر نايم خدام نايم حساو زي اللي نقرى زربا نايم مرلس أب تحت يزلو بزي كون حادث سب تحزوكا كومي مسلا نيرو كومي تردى نيرو إذ مسلا نفتلك أخم تسخلو كومي كونن ميديا من ما تقرأي بزين ورا اللو أنكو وينن دمت أنا نبزين ورا اللو أنكو نزاره ولا نحزي كرم عصرت حمشته عشر عامتكو أبو زمان قبل ذهبوا خط قبل زملكو أبو جازيت أو ينيرو لسه أنا ودبي نهزب من برا نهزب توت كم يقدر كان حدا إنستيشن هزي كم زي يقول الزبال كم يكون كم أم سبزهم زبال نايم كسم عناز خو لسوات كوف نبلو الليلام الدخي مما يررد النايم تجي اللي يقن زنوور تساقمات تساقوت فولت ايها قلت فولت ايها مم هدار ازا اخلو استرع على القزي كو اربع سرعامات كوي لوم خم يتسرحن لوم خم يتسرحن لوم يكدمنا بزيحو رأسا متحات بزيحو نمت هاي كمية قازت اينات بنس قانت زي زرر ولو بنس قانت سريحة زي توفر ولو نمت هاي حزق قمن زخون اللو اربع سرعامات قمن زي يخون اللو زنوور زرباتات هاي مالتي I'm going to go to the house.